سنڌ جي وڏي وزير Syed Murad Ali Shah, M N A Mir Shabbir Ali Khan Bijarani, آبپاشي جي صوبائي وزير ڄام خان شورو گڊو بئراج جو دورو ڪري امڪاني ٻوڏ جي صورتحال جو جائزو ورتو. سنڌ جي وڏي وزير کي آبپاشي وزير ڄام خان شورو ۽ سيڪريٽري آبپاشي ظريف کهڙي جي بريفنگ، گڊو بئراج جي ڊزائين ڪيل گنجائش هڪ ڏهائي هڪ ملين ڪيوسڪس آهي، وزيراعليٰ سنڌ هن وقت ڇهه لک 27908 ڪيوسڪس پاڻي يعني اعليٰ سطح جي ٻوڏ گڊو بئراج مان گذري رهي آهي، وزيراعليٰ سنڌ ٽوڙي بند ۽ ڪي ڪي بند گڊو بئراج جا ڪمزور بند آهن، وزيراعليٰ سنڌ ڪي ڪي بند جي اٺارهوين ميل تي ٻوڏ جي خاتمي جو ڪم جاري آهي، وزيراعليٰ سنڌ ڪشمور ۽ شڪارپور ضلعن ۾ ٻوڏ جي پاڻي جي محفوظ نيڪال لاء قدم کنيا ويا آهن، اين ڊي ايم اي جي ايڊوائزري موجب گڊو بئراج علائقو سپر فلڊ جي محفوظ گذرڻ لاء تيار آهي، بريفنگ دريائي بندن تي مشينري ۽ ٻور سان وهڻ لاء سامان مقرر ڪيو ويو آهي، بريفنگ ڪي ڪي بند جو ڪمزور پوائنٽ تي هنگامي ڪم جاري آهي، وڏي وزير کي بريفنگ آبپاشي secretary Zarif ۽ chief engineer Guddu barrage وڏي وزير کي بريفنگ ڏني. Sindh barrage improvement project, S B I P, تحت بحالي جو ڪم جاري آهي، ورلڊ بئنڪ جي سهڪار سان ايس بي آء پي منصوبي تي ڪم جاري آهي، منصوبي ۾ مکيه بيراج ۽ واهن جي گيٽن ۽ گيئرنگ سسٽم جي تبديلي شامل آهي. گڊو بيراج درياهه جي ترتيب جي ڪمن جي بحالي پڻ منصوبي ۾ شامل آهي، ظريف کهڙو گڊو بيراج ۾ ڪل 65 مکيه بيراج گيٽ ۽ 25 ڪينال گيٽ آهن، چيف انجنيئر گڊو بيراج 65 مکيه بيراج گيٽن مان 30 کي تبديل ڪيو ويو آهي، چيف انجنيئر گڊو بيراج سڀني کي 25 ڪينال گيٽن کي مڪمل طور تي up stream ۽ down stream guide بينڪن، مارجل بينڪن، اسپرز جي بحالي اسٽينڊرڊ مڪمل ٿي چڪا آهن، بريفنگ ڊيم جي جوڙجڪ کي ڇهه کان ڏهه فوٽ تائين بلند ڪيو ويو آهي، سنڌ جو وڏو وزير وڏي وزير کي گڊو بيراج ۽ ان جي آس پاس جي ڊيمن ۽ اسپرن بابت بريفنگ ڏني وئي، گڊو بيراج ۽ ان جي آس پاس جي ڊيمن، اسپرن ۽ ڪينالن جي حساس هنڌن تي سخت نگراني ڪئي پئي وڃي، بريفنگ گڊو بيراج جي اپ اسٽريم ۽ ڊائون اسٽريم تي مختلف حفاظتي ڊيم آهن، بريفنگ انهن ۾ ساڄي مارجل ڊيم، کاٻي marginal dam, R M D M ۽ D P feeder dam شامل آهن. بريفنگ گڊو بيراج تي هڪ ساڄي گائيڊ بئنڪ ۽ کاٻي گائيڊ بئنڪ آهي جيڪو نقشي ۾ نشان لڳل آهي. ساڄي اسپر، کاٻي اسپر تي ٽي هيڊ جي هيڊ اسپر نمايان آهن. وڏي وزير کي بريفنگ گڊو بيراج کان برساتي canal, Ghotki feeder, Begari, Sindh feeder ۽ desert پٽ فيڊر نڪرندا آهن، سنڌ جو وڏو وزير اهي ڪئنال سنڌ جي زرعي علائقن کي سيراب ڪن ٿا ۽ پاڻي پهچائين ٿا، بريفنگ ڪمزور ۽ حساس هنڌن جي سڃاڻپ ڪئي وڃي، چيف کي بريفنگ سنڌ جي وڏي وزير جون هدايتون، ڪمزور ۽ حساس هنڌن تي نگراني سخت ڪئي وڃي، سنڌ جي وڏي وزير جون ٻوڏ وهندڙ عملي کي 24 ڪلاڪ موجود رهڻ جون هدايتون، مراد علي شاهه جون ضلعي انتظاميا کي هدايتون ته عوامي تعاون سان امدادي قدم تيز ڪيا وڃن، سنڌ جي وڏي وزير جون هدايتون ته ڪنهن به هنگامي صورتحال ۾ فوري طور تي صوبائي ڪنٽرول روم کي رپورٽ ڪن، عوام جي جان ۽ مال جي حفاظت کي هر قيمت تي يقيني بڻايو وڃي، وزيراعليٰ سنڌ مان عوام کي يقين ڏيان ٿو ته اسان توهان کي ڏکي وقت ۾ اڪيلو نه ڇڏينداسين، سنڌ جا ماڻهو مضبوط آهن، اسان سڀ گڏجي هن ٻوڏ جي چئلينج مان نڪرنداسين، جتي به پاڻي جو دٻاء وڌي رهيو آهي، سنڌ حڪومت توهان سان گڏ بيٺي آهي، مان سنڌ جي هارين ۽ مزدورن کي سلام پيش ڪيان ٿو، جيڪي هر ڏکي وقت ۾ ثابت قدم رهن ٿا. ٻوڏ اچي ٿي پر منهنجي همت ۽ توهان جو اعتماد ۾ اڃا وڌيڪ وقت آهي ته توهان سان گڏ بيهڻ جو ۽ مان توهان جي وچ ۾ بيٺو آهيان، مراد علي شاهه.